الذهبية. قلت لهم ما تبعوهش راه فاريها وباللي لاباس بيا. ايه ان شاء الله نولي ملياردير وما ننساش الزواليه، هذا شرف ليا. قلت لهم هذا خدعكم في كاميرا مخفية، انا نلحق message للناس الواعية ونخليك تهدر عليا.